آپ ڪا اپنا پسنديده فائيو ٽائيم ويب چينل. ناظرين هينئر اسين لاڙڪاڻي جي ۽ سنڌ جي تمام مشهور فنڪار شهزادو منظور چانڊيو صاحب سان گڏ موجود آهيون. سائين کان پڇنداسون ته پاڻ ڪن ڪن فنڪارن سان گڏ اسٽيج تي پرفارمس ڪيو اٿئون. سائين جا اسٽيج تي ته تقريبن جيڪي به اسان جي سنڌ جا سٺا سٺا آرٽسٽ آهن سينيئرس آهن انهن سان ته گڏجي پرفارم وغيره ڪيو آهي پر جوٽ جي حساب سان ڪڏهن ڪڏهن محفل ۾ ائين لڳي ويندو هو ته منظور صاحب ڳائيندو هوس منظور سکيراڻي صاحب منهنجو روحاني استاد به آهي ۽ اهي ڳائيندا هئا ته پاڻ به انهن سان گڏ ٽچ ۾ ڳائيندا هياسين پر ان کان بعد ۾ نغمه ناز منهنجي شاگرد آهي ٻچو آهي ان سان گڏ ڊيوٽ ۾ البم وغيره ڪيا آهن ۽ انهي ۾ ڪجهه گيت سانگس وغيره آهن جيڪي رڪارڊ ٿيل آهن ڊيوٽ ۾ ۽ هڪ اسان جي هڪڙي فنڪاره خيرپور ميرس جي آهي رخسانه سورٺ انهن سان به ڪيا هياسين باقي ائين دوستن سان ته ڪافي محفلن ۾ ٻيا ته جيڪي به تقريبن اسان جا سٺا سٺا آرٽسٽ آهن ڀلا ڀلا آرٽسٽ آهن جيڪي انهن سان گڏ اسان گڏجي ڳايو آهي. ڏسندڙن کي ڪنهن جو ڪلام پيا ٻڌايو ۽ ان شاعر جو نالو ڇا آهي؟ اسان جو دوست آهي مهراڻ ڌامراهه ان جي شاعري آهي اها توهان کي ٻڌايون ٿا. وکريل ماڻهو ڳولي ڇا ڇا. وکريل ماڻهو ڳولي ڇا ڇا، وڇڙيل ماڻهو ڳولي ڇا ڇا، وکريل ماڻهو ڳولي ڇا ڇا، وڇڙيل ماڻهو ڳولي ڇا ڇا. هيڏي ساري دنيا آهي، هيڏي ساري دنيا آهي، هيڏي ساري دنيا آهي. هيڏي ساري دنيا آهي، هيڪل ماڻهو ڳولي ڇا ڇا هي، وڇڙيل ماڻهو ڳولي ڇا ڇا، وکريل ماڻهو ڳولي ڇا ڇا، وڇڙيل ماڻهو ڳولي ڇا ڇا. آ. جي ناظرين اسين پنهنجي مهمان فنڪار محترم شهزادو منظور چانڊيو صاحب سان گڏ آهيون ۽ اسان جو هن محفل جو خاص مهمان آهن ظهير گاد صاحب اهي به گڏ اسان سان گڏ موجود آهن. دوستو جن به اسان جي دوستن هينئر اسان جي چينل جوائن ڪيو آهي ته وري ٻيهر عرض ڪندم ته توهان اسان جي چينل کي لائيڪ ڪيو سبسڪرائيب ڪيو شيئر ڪيو ته جيئن اسان جو هر ايندڙ وڊيو توهان تائين پهچي ۽ توهان تائين جيڪا به شاعري آهي ۽ توهان وٽ ٽيلنٽ آهي ته مهرباني ڪري اسان هيٺين نمبر تي ڪانٽيڪٽ ڪيو اها شاعري اسان کي موڪليو اسان توهان جي شاعري انشاء الله سٺن فنڪارن کان ڳارائينداسين اچو ته هينئر پنهنجي مهمان فنڪار محترم شهزادو منظور چانڊيو صاحب کان مهراڻ ڌامراهه جو هڪ تمام سٺو غزل ٻڌون ٿا جيڪو ڪمپوز سائين پاڻ ڪيو آهي ۽ ڪمال جو ڪمپوز ڪيو اٿائين اچو ته سائين ٻڌون شهزادو منظور چانڊيو صاحب کان. مون ۾ به آ جدا به آ محبوب آ خدا به آ. مون ۾ به آ جدا به آ محبوب آ خدا به آ محبوب آ منهنجي خطا به پاڻ هو منهنجي خطا به پاڻ هو منهنجي خطا به پاڻ. خطا به پاڻ هو. منصف به آ سزا به آ. محبوب آ خدا به آ. مون ۾ به آ جدا به آ. محبوب آ خدا به آ. محبوب آ خدا به آ. आपका अपना पसंदीदा 5 टाइम वेब चैनल।